ان شاء الله تقعد فيها الذري كاي ويخلوها، وان شاء الله ما خير من هكا، وهو هي مزيان حتى ناخذ بركه انا. والله عجبتني حاجه مثلا اللي زادوها اضافه سيدي خيار، معناها اول مره نشوف ثم اضافه سيدي خيار في الحديقه اللي عملوها، حاجه مزيانه برشا، حاجه متنفس الوحيده لسيدي خيار. باهي الوليدات الصغيرين يقعدوا يلعبوا، العائلات نجموا يقعدوا، والله يعطيهم الصحه. الصحة راديو فريقة على التغطية الإعلامية لمثل هذه المشاريع. نحب نشكروا باكت الحقيقة اللي خلق حركية تفاعلية في المنطقة وعمل برشا حاجات مزيانين، من ضمنهم تهيئة دار شباب، دعم المرأة الريفية، مشاريع، ومازال يعني باكت معانا في الحديقة هذه. الحقيقة يعني حاجة مزيانة برشا كواجهة يعني للقرية جميلة، كمتنفس لوليداتنا، لشبابنا، لإنسانا الكلنا، يعني حاجة نفتخروا بها الكل. يعطيكم الصحة ومشكورين الناس الكل وكل الأطراف اللي ساهم من بعيد ولا من قريب، يعطيكم الصحة، وإن شاء الله تكونوا بحذانا يعني حتى في فرص أخرى وفي مشاريع أخرى، ويا ريت تخموا في شبابنا، لأنه الشباب الحقيقة يعني في حاجة للدعم، في حاجة للتكوين وللتأهيل، وإن شاء الله يا ربي نحن وانتم نكونوا يد واحدة يعني في مشاريع قادمة. مشكورين، يعطيكم ألف صحة. نشكر باكت على المشروع اللي عملوه لنا، جنينه حتى كانت ناقصتنا، ما عندناش شباب وين يترفهوا، déjà هي زينت وجه البلاد. باكت حاجة باهية نظيفة، إن شاء الله دي حاجة أخرى ديما قدام، ومش إن شاء الله نحن نستحفظوا عليها.